فریسیأن بعضی جٚه دینٚ علما امرأ کی اورشلیمٚ جا بمو بید، عیسی ورجه جمع بوستید و بیده‌ییدی بعضی جٚه اونٚ شاگردأن نجسٚ دسٚ امرأ، یعنی دس نوشوسته غذا خوردن دریدی. فریسیأن و هطویأن تومامٚ یهودیأن ریش‌سفیدأنٚ سنتٚ پیروی کودنٚ وسی تا خوشأنٚ دسأنَ مطابقٚ تطهیرٚ رسم و رسوم نوشورید، غذا نوخوریدی. وختی بازارٚ جا وأگردیدی، تا بوشور وأشور نوکونید، هیچی نوخوریدی و خیلی سنتأنٚ دیگرم حفظ کونیدی. پیاله‌یأن، تشت و تیانأن و مسٚ ظرفأنَ شوستنٚ مأنستن. پس فریسیأن و دینٚ علما عیسی جا وأورسه‌ییدی: چره تی شاگردأن ریش‌سفیدأنٚ سنتٚ مأنستن رفتار نوکونیدی و نجسٚ دسٚ امرأ غذا خوریدی؟ اون جواب بده: اشعیایٚ نبی در موردٚ شومأن ریاکارأن چی خب پیشگویی بوکوده، جوری کی بینیویشته بوبوسته: ا قوم خوشأنٚ زوانٚ امرأ مرَ احترام نیهیدی، ولی اشأنٚ دیل می جا دوره. اوشأن بیخودی مرَ عیبادت کونیدی و اوشأن فقط اینسانی حکمأنَ تعلیم دیهیدی. شومأن خودا حکمأنَ کنار بنه‌ییدی و اینسانی سنتأنَ حفظ کونیدی. بزین بوگفته: شومأن چی خب خودا حکمَ نیهیدی کنار کی شیمی سنتَ بپا بدأرید. چره کی موسی بوگفته: تی پئر و مارَ احترام بنه و هطویم هر کی خو پئر و مارَ ناجورٚ گبأن بزنه، وسی بوکوشته ببه. ولی شومأن گیدی اینفر تأنه خو پئر و مارَ بگه: هر کمکی کی ایمکان دأشتی می جا فیگیرید، قربان، یعنی وقفٚ خودا ایسه. و ده ونلیدی هیتأ کار خو پئر و مارٚ ره بوکونه. شومأن اطویی سنتأنٚ امرأ کی اوشأنَ دس به دس چرخأنیدی، خودا کلامَ باطیلَ کونیدی و خیلی ا جور کرده‌کارأن کونید. عیسی ایوأرده او مردومأنَ خو ورجه دوخوأده و بوگفته: شومأن همه‌تأن مرَ گوش بدید و انَ درک بوکونید. هیچی اینسانٚ بیرون ننه کی بتأنه بشه اونٚ وجودٚ دورون و اونَ نجسَ کونه، بلکی اونچی کی اینسانٚ جا بیرون ایه، اونَ نجسَ کونی. هر کی دوست دأره گوش بوکونه، بیشنوه. بعد انکی مردومأنَ ترکَ کوده و بمو بخانه، اونٚ شاگردأن ا مثلٚ معنیَ اونٚ جا وأورسه‌یید. بوگفته: یعنی شومأنم هنوز نفهمستیدی؟ یعنی نأنیدی کی اونچی کی بیرونٚ جا اینسانٚ وجودٚ دورون بشه، نتأنه اونَ نجسَ کونه؟ چره کی اونٚ دیلٚ دورون راه نیأفه، بلکی اونٚ شکمٚ دورون شه و بزین دفع به. عیسی ا گبٚ امرأ تومامٚ خوراکیأنَ پاک اعلام بوکوده و ایدامه بده: اونچی کی اینسانٚ دورونٚ جا بیرون ایه، اونه کی اونَ نجسَ کونه. چره کی اشأن او چیزأنیدی کی جٚه اینسانٚ دورون بیرون ایه: پلیدٚ فیکرأن، بی‌عیسمتی، دوزدی، آدم‌کوشی، زنا، حرص و طمع، بد خوأستن، جفت و کلک، هرزگی، حسودی، تهمت زئن، غرور و احمق بوستن. تومامٚ ا بدیأن اینسانٚ دورونٚ جا بیرون ایه و اونَ نجسَ کونه.